مون سان دشمني ڪري پنهنجي موت کي آواز ڏنو آ، موت کي! اهڙي ڪوڏر هڻندومانء جو سسي ٻانڌ ٿي ويندء. دشمنن کي مارڻ ويا اکين سان ڏسندين تون. ته هن ڪمروء جي ڀائن جا لاش هن ۾ دفن ڪري. ڇوڙي پنهنجي زندگي مان تنگ آهيو ڇا؟ هي سر ته لهي سگهي ٿو پر پوئتي ڪونه هٽنداسين. اڄ هتي توهان کي توهان جو موت ئي وٺي آيو آ. تون هڪ ايڪڙ وارو اسان جو پاڻي بند ڪندين، وجهائينان ڌوڙ مٿي ۾. انهن کان حساب ڪتاب ڳائي وڄائي وٺنداسين. پنهنجي جانيء کي هميشه هميشه جي لاء ڪنوار بڻائي، هٿڙن تي ميندي هڻي، سڄي عمر پيار به ڪندس ۽ سالن جون سڪون به لاهيندس. ٺيڪ آهي، ٺيڪ آهي، هاڻي تون هتان وڃ، جڏهن مان تنهنجي گهر پار ٿي اچان نه ته پوء سالن جي سڪ لاهجان. ڇلڙي ڇلڙي وال، مونڊي رکدين ڪالي شال، هٿ چينئين رتا رومال، تي ڏينهن ريسان ڪوڻ ڪري، تي ڏينهن ريسان ڪوڻ ڪري. ڇلڙي ڇلڙي وال، مونڊي رکدين ڪالي شال، هٿ چينئين رتا رومال، تي ڏينهن ريسان ڪوڻ ڪري، تي ڏينهن ريسان ڪوڻ ڪري. او منهنجون اکيون تنهنجا پير، ويٺو گهران تنهنجا خير، ڪوسو لڳئي نه واء، خوش رکندئي الله. منهنجون اکيون تنهنجا پير، ويٺو گهران تنهنجا خير، ڪوسو لڳئي نه واء، خوش رکندئي الله. هنن وڏيرن جو گهڻو مٿو خراب ٿي چڪو آهي. اوهان جي مت مري وئي آهي. هڪ ايڪڙ جي بدلي ۾ ٻه ايڪڙ ٿا زمين ڏيو. ان ۾ به بابا سائين جي ڪا ڊڪ هوندي. پر پنڇي ڀائر پاڻ به آهيون. شاوير خان، جڏهن به ٻنيء تي وڃين، اڪيلو نه وڃجانء. هر ڪو وڃي پاڻ ڄاڻي، اسان جو ڇا؟ نادر!